سلام به همگی، خوش اومدیم به یوتیوب چنل من. فکر کنم که این اولین ویدیویی باشه که قراره شیر کنم و قراره که چند روز با من تو دانشگاه باشین و همه روزایی که تو دانشگاه گذروندیم و کاری که کردیم بهتون نشون بدم. بریم. خب وارد دانشگاه بشیم. از گیت فرودگاه انگار میخوایم رد شیم. بریم به سمت کلاس. اینجا یه کافه است که همیشه اینجا میشستیم با بچه ها و استادان زیاد اینجا میشینن. اینم کل حیات. اینکه اینجا یه استارباکسه دیگه. اینجا جای همیشگی منه واسه یه اومدن با بچه ها. اینجا همیشه میشینیم. سعی هم همیشه اینجاست. این هم یه تیکه دیگه. کلا این زیر کلی رستوران و کافه و اینا داره. اسپرسو لب داره و این بریم که استارباکس عزیزمون عزیز من در واقع همیشه و هر لحظه در اینجا هستم. خب بریم استارباکس یه کافی بزنیم. استارباکس هم نشونتون بدم. اینجا همیشه جا نیست. الان به اینجا نگاه نکنید، انقدر خلوته. اینجا اصلا جا نیست بشینی در واقع. کولایم سفارش دادم مثل لیموناده. ورودی بلوک ما تکستیل به مدت تصرف. بریم داخل. اینجا یه ورودی داره. اینم نمیدونم چیه که گذاشتم. اینجا فکر کنم یه حالت نمایشگاه گذاشتم، ولی برای رشته‌های 2 ساله طراحی لباسه واسه ما نیست. و بعضی وقتا اینجا رو اینطوری میچینن برای نشون دادن به کسایی که میخوان بیان طراحی بخونن. این راهروی طبقه اول این شکلیه. خب ما بریم سر کلاس خودم. این همیشه راهیه که واسه کلاس ها می اومدیم. اینم طبقه -1 و -2 بیشتر ما هستیم. اینجا هم ورودی اوله. اینجا آتلیه چاپ و حالا رنگ پارچه و اینا که انجام دادیم تو این آتلیه انجام میدیم. اینم یک کلاس دیگه. اینجا الان دیگه همه تعطیل فعلا. این کلاس هم واسه رشته‌های 2 ساله است. خصوص تحویل پروژه درس طراحی لباسمونم. همه بچه ها اومدن. استادم داره روی کار نظر میده و کار رو تک تک نگاه میکنه. یعنی خلاقیت همه یه جوریه که همه‌شون یه جور خوشگله. همه کارا. الان استادمون داره کار بچه ها رو میبینه. همه تو صفن. Akrilik boyadım bunları. Evet, hepsini burada da nakış özelliği vermek istedim hocam, böyle yanlara. Buraları iplerle yaptım çünkü hocam bunlar
oluyor kilde. Evet. Dal oluyor. این کار لینا یکی از بچه هاست که تمام اینا رو طراحی کرده. خیلی خوشگله. نیکی جان میشه از کارت یه توضیح به ما بدی؟ اینو با جوایشون تخم مرغ هستش و همه رو خمیر درست کردم شکلی. بعد با اسپری اینجا یه دانتل گذاشتم، اسپری زدم و این همه مو چسبوندم. بعد 3 داری از قشنگ پشتشم خیلی خوشگل شده. خوشگل از خودتون. خسته نباشین. مرسی. بای. مارشملو هستش. از این جیلی پینگیه خیلی نرمی داره که عاشقش میشیم. خیلی خوشگله. یکی از جیلی پینگی و جیلی پینگیله هوایی. امروز توی دانشگاهمون استادمون نمایشگاه گذاشته و کاراشو گذاشته برای دیدن کار اومدیم. درس دراپاژمون دقیقا همچین چیزایی بود. چه خوشگله این. بذارم میگم خیلی باحاله. این خیلی خوشگل شده. ایشون هم استادمونه. Teşekkür ediyorum. Hoş geldiniz. İyi ki geldiniz. Çok güzel oldu gerçekten. Ellerinize sağlık. Hoş geldiniz hocam. Siz beyefendi. Tebrikler. Hayırlı olacak. Sağ olun. Harika oldu. Canım benim. دوستان زحمت کشید. کل میزو خالی کردن. میزو گرفتیم برای خودمون و همه خوراکی ها رو خورد. نیکی نظرت راجبش چیه؟ خیلی خوب بود. از مسئول خیلی متشکرم. هنوز داره شما چی؟ من هم عمل تست کردم. Bahsedilen, belirtilen şey zamanın bütünlüğü ve hayatın nasıl geçtiğiyle ilgili. Yanlış da anlayabilirim modern sanatı. Buradan da hemen gelenekle ilgili bir şey söyleyeyim. Tekrardan. Şimdi benim kumaş olarak kullandığım ham bir kumaş kullanıyorum. Ve burada kullanmış olduğum tekniklerden hocam da çok güzel bahsettiği gibi sökerek yapmış oldum. Zaman zaman yırttım, zaman zaman onları başka tekniklerle bir araya getirerek tekrardan kumaş oluşturdum. Buralarda onları da görebilirsiniz. امروز سر کلاس دولبایه هستیم و قراره که پارچه ها رو با رنگای طبیعی رنگ کنیم. Nerede benim kök boya bitkisi neredeydi? Burada hocam. Kök boya bitkisi. Tamam. Ne yapıyoruz? Bu bitkiyi getiriyoruz. İkinci banyomuz olarak nereye koyuyoruz? Burasını atıyoruz. Ama sizin bütün şeyleriniz kirli. Çok iyi renkler gelmeyebilir. Bazı adaylar çıkar. اینم رنگ قرمز طبیعیه. Şeyiniz kirli. Tasımız mı? Tasımız tarağımız kötü. Gruba yazıyorsun. رنگ یکم بعد تو آب جوش حالت دم کشیده بشه بعد پارچه ها رو بندازیم توش. تو مرحله اولم پارچه ها رو میذاریم توی مواد اصلی که هست. نیم ساعت این تو میمونه بعد در میاریم و میذاریمش توی رنگ. این تو هم بعد نیم ساعت بمونه.
kumaş alınır ve boyama banyo beyaz su akana kadar gidecek. Yoksa bir anlam ifade etmez ki o zaman. Boyamanın anlamı yok yani. Rengi fark ettiniz mi? Evet. Koyulaştı mı? Evet. Mürdüm gibi oldu. Değil mi? Gelelim bir daha ölçelim mi? pH'i çok da yükseltmeyelim. 8'e kadar gelsin. Sen ölç ya. Bir tane düştü. Ölç bakın. Kaç? Ne yapacaksın? 4 gibi hocam gözüm. Bir parça da böyle bak. Şimdi bunu böyle tutacaksın. Bütün renklerin uyuması lazım. Oldu mu? Aslında 5,5. 5,5. Biraz daha ilave et. 5 de değil 5. Oldu. این یه حشره است که رنگ قرمز میده. خیسش کنیم. نه تو رو خدا. این یه حشره است. یه حشره ریزه که رنگ قرمز داره. بعد توی خوراکی هم هست، مثلا تو شراب و نمیدونم آب میوه‌ها. نه برای رنگ قرمز. خوردی؟ ده تا مثلا چنگیه. و بهتره که تو دست نگاه کن رنگ داره. توی هیبیسکوس هم هست، همونایی که توی استارباکس میفروشن. همون خاک میده، مثل آهن میده. تا حالا آهن خورده؟ خون داره توش دیگه، از خونش رنگ داره. رنگ قرمز. ما توی طراحی لباس همچین چیزایی رنگش موم جدی چقدر چیز قویه. وارد کلاس بشیم ببینیم امروز چه خبر. همه در حال انجام کاراشونه. با چمدون‌های زیاد، وسیله‌ها. اینم منم دوستم. من کارامو هفته پیش نشون دادم و خوشحال و خندان دارم میچرخم توی کلاس کار بچه ها نگاه میکنم. نیکی در حال انجام کاراشه. درگیر. مشکل در مشکل. خب بریم سر کلاس. همه بچه ها مشغول کاراشونه. منم کارمو گذاشتم اینجا. تنه مانکن کردیم. طرح اینجا، کار اینجا. ساناز مشغول کاره. همینو میبارم.
böyle geçmiş şeyler var. Belki şuradan geçmişsiniz. استادمونم اونجا داره نظر میده راجع به کار بچه. سلام به همگی، اینم منم در کلاس میچرخم کار بچه ها رو ویدیو میگیرم. ما دیگه وسیله‌مون رو با دست نمیاریم، با چمدون میاریم. وضعیت همه هر کی با یه چمدون اومده. اونو تن ساناز کردیم پایین با جورابایی. یه çark بزن. Çok tatlı. Şey gibi videolar var ya kendini anlamadığın böyle izlerken. Evet. پارچه‌شو داره طرح میزنه با دمای 500 اون دستگاهه که این شکلی طرح میافته روش. خیلی چیز باحالیه. بای بای. Eriyor kumaş değil mi? Evet aynen. Yanıyor işte bazı yerleri. Çok ısınınca yanıyor. 500 mu dedi? Her 500 vereceğim. Allah. همه در حال مرحبا hocam. در حال نشون دادن کارا به استاد هستم. نیکی های، چطور میگذره؟ یه توضیح از لباست بده بهمون. بعد بوق بزن. بله شلوارش هم نشون بده. خیلی خوشگل. بای گود بای. Şimdi bir de böyle çek. Hangisi daha şey duracak? Bu daha güzel olacak. He? Hangisi daha iyi olmuş? Bu. Yani bunu öyle bir şey yap ki iki şekilde de kullanabiliriz. Uçlarını çok kesme. Anladın mı? Bak şimdi bunu düşünsene böyle defilede ya da şeyde. Başka aksesuar ne olacak buna? Ayakkabısı var. کار یکی از بچه هاست که کلن از Şey var ya çocuklar çorabay rengi استفاده کرد. Çocukların ayakkabıları ondan mekanizmasını koy bari ona. داریم سر کلاس امتحان میکنیم که استاد ببینه. Ama büyüye monte etsin. Otururken kalsın. Ama onlar bu kadar belli olmaz ki. Olsun. Bükme zaten. Çok tatlı hocam. Güzel. Bir de keşke yeşil olsaydı yılbaşı şeyi. Yok hocam kışın. اینم توی Vallahi dikim bunu oraya yaptım. بدون چراغ و استاد عزیز در حال روزی دادن. Şey ısıtıyor mu? İnşallah. Isıtıyor mu? Hocam 15-20 dakikada. Yani siz ortadan gidin, ortadan gelin. Böyle yapın. Evet. Onu yürüyün. Bitti. Ben diğer şeyi hocayla da bir daha konuşur. Şuraya sığma olayını nasıl olur? O en son sizin çıkışınızı. Çünkü ben hani hep beraber sonra hep beraber. خب دوستان نظرتون راجع به این که 4 هفته دیگه دانشگاه تموم میشه چیه؟ نظری ندارم. منم ناراحتم. من هم ناراحتم. من نظر خواستم.
وقتی که نمیاد الان نمیفهمی، بعدش میفهمی که ناراحت میشی تموم شده. قبل که مثلا پلن بچینی اینا خوشحال بودم تمام شد، ولی الان اینطوری میگه که مثلا یکم بیاد. هر موقع ناراحت شدیم این ویدیو رو ببینیم. ساناز همش میگفت که تموم شه، ولی الان اول از همه من گفتم من ناراحتم. ولی من از اول گفتم دلمون تنگ میشه. آره من دلم برای بچه‌ها، برای دغدغه آدم فرق میکنه وقتی که آره. تنگ میشه. زن دغدغه‌امون با نسبت چند فرق میشه. آخه نور بعد حس من تو دست ندارم. نور خوبه اتفاقا، آفتابه. بهترین حالت. عینک بزن اگه اذیت. عینکمو نیاوردم دوستان. من اول بار خدا. بله.